لىتۋا پارلامېنتى 20-ماي پەيشەنبە كۈنى بىر قارار لايىھەسىنى ئاۋازغا قويۇپ، خىتاينىڭ قىلمىشىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاتىدى. شۇنىڭ بىلەن بىرگە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى لاگېرلارنى تەكشۈرۈشكە، ياۋروپا كومىتېتىنى بېيجىڭ بىلەن بولغان مۇناسىۋىتىگە قاراپ چىقىشقا چاقىردى. ئامېرىكا ھۆكۈمىتى بۇ يىل يانۋاردا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارنى باستۇرۇشىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ ئاتىغاندىن بۇيان، ھازىرغىچە كانادا، گوللاندىيە ۋە ئەنگلىيە پارلامېنتلىرى قارار ماقۇللاپ، خىتاينىڭ قىلمىشىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلغانىدى. لىتۋا پارلامېنت ئەزالىرىنىڭ بەشتىن ئۈچ قىسمىنىڭ قوللىشىغا ئېرىشكەن بۇ قاراردا يەنە خىتاينىڭ خوڭكوڭدىكى بىخەتەرلىك قانۇنىنى ئەمەلدىن قالدۇرۇشى ۋە كۆزەتكۈچىلەرنىڭ تىبەتكە كىرەلىشى تەلەپ قىلىنغان. خىتاي تەرەپتىن قارا تىزىملىككە كىرگۈزۈلگەن ۋە بۇ قارارنى قوللىغان پارلامېنت ئەزاسى دېۋول ساكالېئىن مۇنداق دېدى: بىز دېموكراتىيەنى قوللايمىز، چۈنكى بىز 50 يىل كومپارتىيەنىڭ ئىشغالىيىتى ئاستىدا ياشاشتەك رەھىمسىز ساۋاقنى ئۇنتۇپ قالمايمىز. لىتۋا شىمالىي ياۋروپادىكى ئۈچ بالتىق دېڭىزى دۆلىتىنىڭ بىرى بولۇپ، رۇسىيە بىلەن چېگرالىنىدۇ. 1940-يىلدىن 1991-يىلغىچە سوۋېت ئىتتىپاقىنىڭ ھاكىمىيىتى ئاستىدا تۇرغان بولۇپ، ھازىر ياۋروپا ئىتتىپاقى ۋە ناتونىڭ ئەزاسى. رۇسىيە ۋە خىتاي قاتارلىق كوممۇنىست دۆلەتلەرگە قارىتا تېخىمۇ قاتتىق سىياسەت پوزىتسىيەدە بولۇش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسەتمەكتە. ئۆتكەن يىلى مارتتا لىتۋا تەيۋەندە بىر سودا ئىشخانىسى ئاچىدىغانلىقىنى ئېلان قىلغاندىن كېيىن، خىتاينىڭ نارازىلىقىنى قوزغىغانىدى. ياۋروپا پارلامېنتى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان تۈرلۈك باستۇرۇش تەدبىرلىرى تۈپەيلىدىن ئىككى تەرەپ ئوتتۇرىسىدىكى مەبلەغ سېلىش مەسىلىسىنى ئاۋازغا قويىدىغانلىقىنى بىلدۈرگەن. 20-ماي كۈنى ئاۋاز بېرىش ئاياغلىشىپ، مەبلەغ سېلىش كېلىشىمىنىڭ رەسمىي توڭلىتىپ قويۇلغانلىقى جاكارلاندى. ئىگىلىنىشىچە، بۇ قارار 599 ئاۋازنىڭ قوللىشى، 30 ئاۋازنىڭ قارشى چىقىشى ۋە 58 نەپەر پارلامېنت ئەزاسىنىڭ ئاۋاز بېرىشتىن ۋاز كېچىشى بىلەن ماقۇللانغان. بوغۇز ۋاقتى گېزىتىنىڭ 20-مايدىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، خىتاي ھۆكۈمىتى ئۆز ئالدىغا ئېمبارگو قويغان ياۋروپادىكى سىياسىي ئەربابلار، مۇتەخەسسىسلەر ۋە شىركەتلەرنى بىكار قىلىش بۇ قېتىمقى قاراردىكى مۇھىم مەزمۇنلارنىڭ بىرى ئىكەن. چۈنكى بۇ كىشىلەر ئۇيغۇرلار مەسىلىسى تۈپەيلىدىن ئوخشىمىغان سورۇنلاردا خىتاي ھۆكۈمىتىنى ئەيىبلەپ سۆز قىلغانلىقى ئۈچۈن خىتاي ھۆكۈمىتى ئۇلارنى دۈشمەن كۈچلەر دەپ قارىغانىكەن. ئىككى تەرەپ ئارىسىدىكى بۇ كېلىشىم 7 يىللىق سۆھبەتتىن كېيىن ئۆتكەن يىلنىڭ ئاخىرىدا ئىمزالانغان. بۇ يىل مارتتا ياۋروپا ئىتتىپاقى ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىغا دەخلى-تەرۇز قىلىشقا قاتناشقان تۆت نەپەر خىتاي ئەمەلدارىغا ئېمبارگو يۈرگۈزگەندىن كېيىن، خىتايمۇ ياۋروپا پارلامېنت ئەزالىرىنى ئۆز ئىچىگە ئالغان بىر قىسىم شەخس ۋە ئورگانلارغا ئېمبارگو يۈرگۈزگەنلىكىنى ئېلان قىلغانىدى. خىتاي ئارمىيەسى جەنۇبىي ئۇرۇش رايونى قوماندانلىق شتابى ئامېرىكىنىڭ USS كارتىس ۋىلبېر ناملىق ئۇرۇش پاراخوتىنىڭ رۇخسەتسىز پاراسېل ئارىلىغا يېقىن دېڭىز تەۋەلىكىگە كىرگەنلىكىنى ۋە خىتاي پاراخوتلىرى ۋە ئايروپىلانلىرىنىڭ ئامېرىكا پاراخوتىنى ئىز قوغلىغانلىقىنى ئېلان قىلدى. باياناتتا خىتاينىڭ ئامېرىكىنىڭ بۇ قەدىمىگە قارشى تۇرىدىغانلىقىنى، ئامېرىكىنىڭ خىتاينىڭ ئىگىلىك ھوقۇقىغا دەخلى-تەرۇز قىلغانلىقى ۋە رايوننىڭ تىنچلىقى ۋە مۇقىملىقىغا زىيان سالىدىغانلىقى بايان قىلىندى. جەنۇبىي خىتاي دېڭىزى ئامېرىكا بىلەن خىتاي ئارىسىدىكى زىددىيەتلىك مەسىلىلەرنىڭ بىرى. ۋاشىنگتون بېيجىڭنىڭ بايلىقى مول بولغان بۇ دېڭىزنىڭ قىسمەن جايلىرىدىكى ئىگىلىك ھوقۇق تەلىپىنى ئېتىراپ قىلمايدۇ ۋە ئۇنى خەلقئارا قانۇنغا زىت دەپ ئاتايدۇ. كورېيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، شىمالىي كورېيەنىڭ بىر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى مۇشۇ ئاينىڭ بېشىدا خىتايدا ياسالغان دورىنى ئوكۇل قىلىپ ئۇرۇپ قازا قىلغان. شىمالىي كورېيەنىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبىرى كىم جوڭ ئۇن بۇ ئىشتىن خەۋەر تاپقاندىن كېيىن قاتتىق ئاچچىقلانغان ۋە پيۇڭياڭدىكى ئاساسلىق دوختۇرخانىلاردا خىتايدا ياسالغان دورىلارنى چەكلەشنى بۇيرۇغان. خەۋەرلەرگە قارىغاندا، بۇ ئەمەلدارلارنىڭ ئۆلۈم سەۋەبى تېخى ئېنىق ئەمەس ئىكەن. لېكىن كىم جوڭ ئۇن خىتايدا ياسالغان دورا ئوكۇللىرىنى چەكلەش بىلەن بىرگە، خىتايدا ياسالغان ۋۇخەن ۋىرۇسى ۋاكسىنىسىنىمۇ چەكلىگەن. شىمالىي كورېيە ھازىرغىچە خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچى يوق دەپ كەلگەن بولسىمۇ، بۇ يەنىلا گۇمان قوزغىماقتا. مىسىر دۆلەتلىك تېلېۋىزىيە ئىستانسىسى ئىسرائىلىيە بىلەن خاماسنىڭ جۈمە كۈنى غەززە رايونىدا ئۇرۇش توختىتىشقا قوشۇلغانلىقىنى ئېلان قىلدى. ئىسرائىلىيە باش مىنىستىرى بىنيامىن نېتانياخۇنىڭ باياناتىدا ئېيتىلىشىچە، بىخەتەرلىك كابىنېتى مىسىر ئوتتۇرىغا قويغان غەززىدە ئۆزئارا ۋە شەرتسىز ئۇرۇش توختىتىش تەكلىپىنى بىردەك ماقۇللىغان. ئۇرۇش توختىتىش كېچە سائەت 2دىن باشلاپ كۈچكە ئىگە بولىدىكەن. خەۋەر قىلىنىشىچە، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن رايونغا بېرىپ، ئىسرائىلىيە پەلەستىن مەسىلىسىنى مۇزاكىرە قىلىپ، تەرەپلەر بىلەن سۆھبەتلىشىدىكەن.